Li barekê hikûmî tarêxistina aştî, bi helkefta sar û ragihandina damezrandina Yekîtiya Niştimaniya Kurdistanê û Hizba Şehîdan, ev ya hate saxkirin. Kadir û Dûst û Lehengirên Yekîtiya Niştimaniya Kurdistanê li snûrê vê komîteyê bi helkefta vê rojê hêviyên nî xwastin bo ayînde û paşaroja Kurdistanê li ser destê Yekîtiya Niştimaniya Kurdistanê û serkirdatiya wê ya nî û genç. هیویدارین اف یاده ببته پالنرک بو آشتی خوازی و گرتن و یک رزیان آف مالا یکتی نشتمانی کردستان ببته دست بکک بو سرکفتن یکتی نشتمانی کردستان لبغداد و هم سرکفتن بو هلبجارتن اندهاتوین کردستانی یکتی لدمکی وهادا درست بو کو خلق کردستان هیچ امیدک به جیان و به شورش نما بو کو عرب شوفینی دگود اگر جارک دی که دار قسپک لچیان کردستان سرهل ده شورش اکثر هل نادد اوه یکتی بو کو بویا هوکار بو سردانا شورش و دوباره دروزبونا قناعت دنا ناخه و تاکن دلو درون هر تاکی کردا پیروز بای خو آراسته همو بنمال شهیدا کم همو کادیلو دلسوز و حوالانی یکتی نشتمانی کردستان کم هیوادارم یکتی نشتمانی کردستان لقناغا داهاتو زیاتر گرنجی پس جیانا کمالانی خلچی کردستان بدتن یکتی نشتمانی کردستان وک هیزا که کاریگر پشتی نسکویا شورشا ایلولی که دروز بولا بارودو خچی زور هستیار و اوش وکر که بزاوه که نو بزاوه رزگاری خوازا کردستان دروز ببیت و ببیت هیوایک لبو گلی کرد و امید خوازین یکتی نشتمانی کردستان دیسا لف بارودو خیهوی هستیار ببیت هیوایک ببیت امید که دیکینو لبو گنزا و لبو سردان سینو تویج کردستانه Yekîtiya Niştimaniya Kurdistanê her ji damezrandina xwe heta nûke her dem cihê bawerî û mitmaneya beşeka zûr a milletê Kurd bûye û hêviyên mezin li ser ayîndeyê vê hizbê hatine damezrandin û çavereyî paşarojeka geş lê dihête kirin. İsmaîl Seîd, dezgehê mîdyayê Badînan, Akirê.